ٻئي پاسي آگاهه ڪيوان کي لاڙڪاڻي مان ڊاڪٽر نوشين ڪاظمي جي پراسرار موت بابت اهم دستاويز منظر عام تي اچي ويا آهن. پوسٽ مارٽم ڪندڙ ڊاڪٽر اعليٰ آفيسرن کي حتمي رپورٽ جاري ڪرڻ کان انڪار ڪيو آهي. Doctor Rukhsar Samo police surgeon Chandka medical college جي پرنسپل کي خط لکيو آهي. نوشين ڪاظمي جي حتمي پوسٽ مارٽم رپورٽ لاء خاص ميڊيڪل بورڊ جوڙڻ جي سفارش ڪئي وئي آهي. توهان کي ٻڌايون پيا لاڙڪاڻي مان اهم خبر آهي ڊاڪٽر نوشين ڪاظمي جي پراسرار موت بابت اهم دستاويز منظر عام تي اچي ويا آهن پوسٽ مارٽم ڪندڙ ڊاڪٽر اعليٰ آفيسرن کي حتمي رپورٽ جاري ڪرڻ کان انڪار ڪيو آهي. ڊاڪٽر رخسار سمون جو پوليس سرجن ۽ چانڊڪا ڪاليج جي پرنسپل کي خط لکيو ويو آهي، نوشين ڪاظمي جي حتمي پوسٽ مارٽم رپورٽ لاء خاص ميڊيڪل بورڊ جوڙڻ جي سفارش ڪئي وئي آهي. ان جا تفصيل وٺنداسين لاڙڪاڻي مان رشيد سمون کان. رشيد آگاهه ڪجو ڊاڪٽر نوشين ڪاظمي جي پراسرار موت بابت ۽ ان بابت ڇا اڳڀرائي ٿي سگهي آهي؟ جي بلڪل بشارت چانڊڪا ميڊيڪل ڪاليج جي شاگردياڻي ڊاڪٽر نوشين جي جيڪي پراسرار موت بابت اهم دستاويز آهن اهي منظر عام تي اچي ويا آهن ڊاڪٽر نوشين ڪاظمي جي پوسٽ مارٽم ڪندڙ M L O doctor Rukhsar Samo بالا آفيسر کي نوٽيس نوشين جي حتمي پوسٽ مارٽم جاري ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو آهي ۽ ڊاڪٽر نوشين ڪاظمي جي پوسٽ مارٽم ڪندڙ M L O doctor Rukhsar Samo جو police surgeon Larkana Chandka medical college جي پرنسپل کي خط لکيو آهي ۽ ڊاڪٽر نوشين ڪاظمي جي حتمي پوسٽ مارٽم رپورٽ جاري ڪرڻ جي لاء خاص ميڊيڪل بورڊ جوڙيو وڃي. ڊاڪٽر جيڪي ايم ايل او آهي رخسار سمون جو ان خط ۾ ڄاڻايو آهي ته ڊاڪٽر نوشين ڪاظمي جي فارنزڪ رپورٽون تڪراري آهن ۽ M L O doctor Rukhsar جيڪي سمون آهي ان وڌيڪ خط ۾ اهو ڄاڻايو آهي ته چانڊڪا ميڊيڪل ڪاليج جي ليبارٽري جي رپورٽ موجب نوشين جي سيمپلن مان ڪنهن به مرض جا جزا سامهون نه آيا آهن ۽ جڏهن ته لياقت ميڊيڪل جيڪي ليبارٽري آهي يونيورسٽي جي ان رپورٽ ۾ مردن جي ڊي اين اي جيڪو آهي اهو مليو آهي. وڌيڪ خط ۾ اهو ڄاڻايو ويو آهي ته نوشين ڪاظميء جا ثواب سيمپل جيڪي صوبي سنڌ کان ٻاهر جي ليبارٽريء کان ٻاهر ٽيسٽ ڪرايا وڃن ۽ ڊاڪٽر رخسار سمون جيڪو آهي وڌيڪ خط ۾ ڄاڻايو آهي ته پنهنجي مطالبن جيڪي پوليس سرجن آهي ۽ ميڊيڪل سپريڊنٽ کي پيش ڪرڻ گهرجي ۽ چانڊڪا ميڊيڪل ڪاليج جي پرنسپل ڊاڪٽر گلزار شيخ طرفان لکيل خط جو اهو جواب آهي ۽ ڊاڪٽر وڌيڪ ان جو چوڻ آهي ڊاڪٽر گلزار شيخ جو ته ڊاڪٽر رخسار سمون جو خط جوڊيشل انڪوائريء جي جج کي پيش ڪري چڪا آهيون ۽ خبر ناهي ته ڊاڪٽر رخسار سمون ڪهڙي دٻاء جو شڪار آهي. وڌيڪ ڊاڪٽر گلزار جيڪو شيخ آهي پرنسپل چانڊڪا ميڊيڪل ڪاليج جو ان اهو جيڪو جواب لکيو آهي خط جو ته ڊاڪٽر ان وڌيڪ ڄاڻايو آهي ته ڊاڪٽر رخسار سمون جي درخواست تي پوليس سرجن لاڙڪاڻو طرفان ميڊيڪل سپريڊنٽ لاڙڪاڻو کي به ميڊيڪل بورڊ جوڙڻ لاء خط لکيو ويو آهي ۽ ايس ايس پي لاڙڪاڻو طرفان نوشين ڪاظميء بابت لاڳاپيل جيڪي چانڊڪا ميڊيڪل ڪاليج جي فارنزڪ رپورٽ آهي اها ٻيهر تصديق ڪرائي وئي آهي ۽ انهي حوالي سان ڊاڪٽر راج ڪمار آهوجا طرفان نوشين ڪاظميء معاملي تي پنهنجي جاري ڪيل فارنزڪ رپورٽ جي تصديق ڪئي وئي آهي ۽ نوشين ڪاظميء جي جسم مان ڪنهن به مرض جا جزا نه مليا آهن، پيٿالاجسٽ آهي ڊاڪٽر راج ڪمار ان جو چوڻ آهي ۽ وڌيڪ راج ڪمار جو چوڻ آهي ته فارنزڪ رپورٽ مون جاري ڪئي ۽ ان رپورٽ ۾ ذميوار آئون آهيان ۽ اهو وڌيڪ جيڪو پيٿالاجسٽ آهي ڊاڪٽر راج ڪمار ان جو چوڻ آهي ته جيڪو آهي شهيد محترمه بينظير ڀٽو ميڊيڪل يونيورسٽيء جي وقتي جيڪو چانسلر آهي پروفيسر ڊاڪٽر حاڪم ابڙو طرفان اعلانيل گرلس هاسٽل عملي جا ڊي اين اي جيڪي سيمپل آهن اهي ٽيسٽ اڃا تائين نه ٿي سگهيا آهن جي. ٺيڪ آهي رشيد وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.